طيب بسم الله الرحمن الرحيم سو دوغاد رئيس وزاره حمزه يو انت عن ارمها كلا قلين ciidamada maskanbooni laga dajiyay horta waxaan maanta idin sheegayaa Soomaaliya u sheegayaa ninka la dhaxay Ahmedoobe horta waa macallinka Dani Dibiro waxa macallin waa Ahmedoobe isaga saqajaanimadan iyo xiliban boobkan iyo odayaashina la dhageysan ina cid wax laga dhageysan arrimaha soo dhan ninka la dhaho ee Dani waxa baray Ahmedoobe waa baray dimada anaga waa niman waxa la yiri Soomaaliya kuma maada Soomaali qofka ay ka qofka ii sheeg laga qoosto ariga baageel loodra deni waa tuug tuug dhalay weeye dhashiis kanuusa tuugnimada ka bartay oo Ahmedoobe tuugnimada ka bartay iyo luqafada laakiin dadka inaga horeeya ee koonfur kuwan anaga u dulqaadan karnaa waa dadkeenii iyo xaafadeenii oo waa niman daarood anaga asirka ay gumaystaan iisag xoogaa nagula joogaano hantida shacabkaas ka cunaano meeshan gaajaha loogu baqtiye laakiin sideebay Soomaali wax ula qaybsanayaan weeye nin maanta dadkiisa soo boobay adoo sililaay lagu doortay ma kula tartami kara kursi ma siin karta waa may kursi ma siin kartid nin aan u jeedin inuu dadkiisa soo boobay oo iisag isagu soo doortay oo sharciga uu dadkiisa ka diiday xoog ku haysta bal cidda Soomaaliyeed uu la challenge-in garayn kara ama wax la qaybsan kara yaa weeye waxaan dhageystay Ahmedoobe wuxuu leeyahay nasiibkii aan qaba nasiibkii Ahmedoobe ka yaabay nasiibkii uu qofka ku meel mari lahaa baa Ahmedoobe ka yaabay waxaas ayaan darra oo labada uu sheegay Ahmedoobe iyo Dani video gaan gaarsiiyay hadaa ugu tala gashan annaga inaad saaysan ka yahaysataan maalin baa iman doona rag sakiin ciriya oo bartay farta qortaan ka xun qora rag farta aad maanta qoraysaan ka xun rag qora oo daarood ah horta maalin baa iman doona dib male laakiin Soomaalida kale ya xamar waji kuma leeyin wajiga idinkaga gubay wajiga waa idinkaga gubtay xamar iyo halkaas sababtu waa maxay maala cid sharci u sheegaya oo maanta Ahmedoobe oo kontar iyo baasada qof uu soo qortay xildhibaanadii kaligiis laba ciyaal oo yaryar baa hoolka galay markaasa wuxuu leeyahay ii sheeg rais wasaaraha Xamse wax ka sheegaya wallahi billahi talaahiya Ahmedoobe waa xilaysa xataa naagta dhilada oo la kireysto oo lacagta la siiyay xataa dhaqanka ma leh kismaaya imaano meedii dhaawac wata ma aniga reeju balaan ma ahaymiyam ciyaal baa u sheekeynaysa ninka dhaawacay meedka watay wuxuu ahaa Xamse waa Xamse ninka la dhahana waxa ka celiya maalinka saxa shiiq baa ka celiya meel lagu baahan yahay mudda xamar baa lagu dhex dilaa dil lagu baahan yahay meel lagu baahan yahay baa u qabtaadu haddii lagu baahan yahay xamar baa laga dhex jeebeyn lahaa saaxiibka Xasan Daar Aws baa lagu geyn lahaa cid ku baahan ma leh raaskan booni baa ciidan laga daji halkana ciidan kale laga daji raaskan booni ciidan baa laga dajinaya kismaayo ciidan baa soo galaya gudaha Jubbaland baa laga abaabulaya wallahi baa ka waa ka ku dhiman lahayd ina gumeed iyo gumeed ku dhalay boqolka wajire bal caalamka umada oo dhan madaxtooyooyinka sawiraha lagu dhajiya toddoba sawir oo wada Ahmedoobe ah oo midba midka kale ka daranyahay baa meesha ugu dhagan mid xun oo macal weyn anaga Puntland hooyada federaalka ah oo sharciga ilaalin jirtay oo sharciga Soomaaliya looga baqi jiray oo laga sheekaysan jirayna wixii meesha waa naga fuulay dad iyo tiimkiisa ay wataan id bil aadana wax weydiisa maanta sharci laba wadeenta iyagu maqan baa la cafiyay oo qabateenka uu ka yeeyo maqan baa la qaaday ayaan Soomaali iyo wadanka qof iyo cid buu aadaya taada kale marka aad halka xasanka aad ka galgalaysan wajiga soomaalina oo aleedii xashiq maxamuud xamar buntu sanduuq dhex dhigto anoo daarood kale tagaya codeynaya beesha caalamka ay u sheegay daarood baan ahay xashiq maxamuud baa u cideeyay hooyada marka Ahmedoobe daarood u geeyay marka iyo qabyaalada foosh xoro oo umadii ku baabisay maanta Itoobiyaan bay u shaqeeyaan Imaaraats bay u shaqeeyaan meel kasta oo Puntland waa la iibinayaa meel kasta oo Puntland waa iib meel kasta oo Jubbaland waa iib diin waa Rabbul Kacba waxaas marka dadkaygi la aamusay ismadii ma hadli karaan odayaashii ma hadli karaan gabdhihii ma hadli karaan ki kaamira wata ii sheeg oo wax yar hadlo waa la xiraya ki aan hadli karin sida anoo kale khaati billahi la aamus wax qaado oo ka dhacba lagu leeyahay annagina isma arki karno hawiyey xisaab waa noo jira lagu leeyahay hawiyey xisaab waa kuwa midna Soomaali u haysta midna Soomaaliland buu haystaa qof iyo doorasho Muuse Biixi baa qabanaya oo aniga iyo xayiriya annagu awaal waxaan hayna male ilaa taaganna yaa la itani kunta turaa baa taaganna illa qayaxan afka waa jeel laga maray kuwa commenti aniga isoo qoro oo walaal ah
وحمدو بالدفاع ودني الدفاع مر على مكي سا كومنتي بعد حلي ها افاين اما بسوق الناي صد النص طور كومنتي صد دور البكره يا والله يا بالله والله رئيس وزارة حمزة صهري كرسي سيا وكل دومانيه ها نين عمر حمود الله ولا موتا كرسي يا ها عمر حمود كرسي رادني موتا ها ما ينكا وياذن محو كلا وقيا وياذن حتى لقى قاضي هي متكلم كصواعي موتا إني عيسى محمد كرسي الله ولا حتى نقلنا في الله ها ما إيش حتى أنت والروح و مرحوم ويا وحدا متكلم كصواعي موتا إن كرسي عيسى محمد الله ولا يا عيسى محمود كرسي حتى حمزة ولا بدلي لا بس صدح بلوت كذب واحد أكيد دون تا اسبدل بعد عين وواحد حافظه سبيشة كنوي والله بالله تلا حمزة وربنا ما يصير يا حشيق دين ورب الكعب وربنا ما يصير لكن أنا قال بضع أنا قال بابي أو بنت هوي أسكال لنا حمر بعن قفصنا لنا بالبنت إنه لو شيء يحول بكدرة وأنا قال سوق لا هاي واحد سوق لا هاي دري ما أنت حمر فولي يعني قال سوق لا كوا عن ماله توش شيء عرم ماله تكقد بي قراءة وش شيء هو أنكو يري نكان حمر وما صعدوا يجاء مني ويدر أو والله أنا نكان ليش قيا كويري وأقول رأس لا نكان ننهم له حنلوي حمر بوسع ذا ده كان بابا صن يوح أنا يو نكو مش قوس معها نسوي مالوين سلي ودي دورة وكاسة مجرت إني كسر بحوي أنا وحاس أمس عشان صنع قرافات كاس مرجع نيكي برت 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 عيري نيو أنت كبر على نفط بشيك وضلا هو نيكا أرجعتك قلنا مرك واجي جاء مني ويسلا نيكا واور يا يعقوب سياد ونيكا وسيك عسيا بو على مشرك وخفتي ودني ويقول الدستور كي سومالي هو اللي بدلي الدستور كي مركي اللي بدلي نمكي هوية هذا والله وصاص وقعوي ترى فرنا ديتك اللي قالولي ينو اسكا تاغيرها نكوها نيكا وارنو الشيك نيكا رنبو شيكي داد بواجه هو رئيس نيكا رير كي سو وكورينا يا ايو تري واحد عضي افكو فرته دستور كي حسن بدلي حمراني وهي وانا غدا ماتي دستور كي قد بالي بدلي وام حي قلب كاه انن حل هي وسدس شرعي كريم هواي هي انا يا كتاغير ان ادارو كرسوري ما قبتا حلك دق دق دولك حلك ادو كليا هلكا كبا كوما دحو هو ورا مرك ماشي لما تي كرو ما ان بي فرصد نوو دوين حاسه الشيخ محمود واو جيدا دان ناسي هل الا دولي حشيخ محمود انا واهر كره دري 17 كي كو هذا سياسه برتا او شيغي وابا وحن امسران جري بقدره الله الا هدا انا اسوي دو حسنا واغاس ما سحران ان مسوا والله وحن امسران جري حشيخ محمود انو ياي واحد دنتي سببته ما هو هويه اذكر انك او هي مره معناه ان هويه هي حكوميه قيره جبانك وبحنا اخسره ومعناه ان هويه هي تلنيا معني ما حد علي وافيانك بتو جبلانا بنا ويا واحد نجيسته ومركا إلا ده كليه ما أنت حسن ده كيس اللي رويني في أمان عروش شيء قدر وش شيء وحوي ور حسن لبلا عنده ودر كمل ليته لبلا عن تو تو ده راي كمل ليته ور حسن ده العام بهيسا أنا يا كنت أجير إن هايس دورته أو عيد عيد ولا شيء ولا بدا عن حمد الدولي الدنيا سعر أنا ونا هذا هذا في رجال من الشلال بيقضي نيسا أو غير شباب اللي بيعلو شلال على جهة أنا يا ماشي إن محل جهلة فخر بعلى جهلة يا جاتشو دتك يجي كوي قال لي جل علوش اللي بحية كي الله إليه وحير دقاق وضمير ير كتري ملك استع على جعية كي عن ضمير لهين ندل كذيبة كاسد ده ضمير بمرة ودتكم ما دخلنا كره أو وده كان ولا لقصو دل ملك استع هذا أيضا بعلى جوري يا بطلة واحد لقود دولي يا ماشي عايد بري بعلى جود دولي يا المدي أنا لقود دولي يا مال هالكاسو المدي أنا وياش اللي يهين ولا يري ما عدم بلاقي قضية بلية كالية إن هذا لا رخص أيضا بلاقي كير ما شرتين كل أيضا بلاقي عروري ورسنجلي كلي أديدي ورسنجلي جوا أديدي أنا وياي بحكي سوق جب جبيني يا كرسي على صورته ما شرتين وده بعي ما رح نود بعالية إنسان حمود بهذا قاضنا يا والله بالله حمسة إيد بدل سيد سكرين هذا الشيء محمود كان وحمدوه كورك عصرا يا حمدوه نيك الدليل يا وحمزة وياي حمزة اللي قاعد عليا يا وحمزة نيك أنت هكذا وأنت هاي ويقول كله ويلي رأى كرسي السيئي والرئيس وزارة مالان السيئي مرك حمزة زاكس ما يكون هاي أروحوا عبا الحما لطق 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 حوا حمنا على شق شق يستيالا وواتا لطق لطق واحد لقى فائدة تبسل ونور تاقي دين ورب الكعبة شباب شباب نليوي أهل ما لنا على شو أحمد كبردي شباب كحقين نودقيه متقانا قوبين بين نودقيه ماشي ملاحظة لقيه بي نودقيه شباب وليس كسمايا بناك على شباب كنودقية ما علينا على شباب حبتكم مريض
إيرمان إسمعي أمام بان سوري أنا بقولي كي كفكر دول على إسمعي يقول حد ليه سوف توا معمل نكان شباب وي ماشى يستا عالم كي والله يا ماشى عالم والله يا الصومال والله يا بتخوف كست عليا وكل يا ما تقول يا I am not Kenya you are Kenya you are الشباب باتا شباب باتا يا رنت كوشي يا شباب شباب نلاي باتا يا حمدو والله يا وأنا تاي وأنا تكوشي يا ويلي وريا دبر أنا نور باجرتا أنا نور بانو بانا عاف ما بانو بانا اسبتال الله بانا إن غيرك علاقة بسنا بانا دي أنا أشتغل كل يوم قضي وقل مدوق يرشوا وقرينا نقولنا بانا ما أنت قول حلا أقول سيك هاي حرته فيري ما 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 لا ما نو بيلي عيالك نو بيلي واه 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 كم دتك واه واه تاجر يشري لا وطوب ربي ورحمانه رئيس وزارة حمزة كل شيء ساقوا على تينا ولا يبيان كسينين دارو حسق منو هذا سياسة كل حسب فيها بعضو قبته ما قلت إنه حمزة نقول إيوه عبد الرشاق حاج حسين عبد الرشاق حاج حسين لان ديري غير حرسي مركل لقتهو رئيس وزارة عانجري مركل لقتهو ما الله سعد رئيس وزارة حمزة إنه نقول إيوه نينكي لبعض التاريخ كل شيء رئيس وزارة صومالي لما يستح إنه نقول إيوه نين هذا في الأعمال وصعدة بسوي استعجل من مكان سوء اللي جاي فحلو شيء جاي ويل كير كار حلبان كعصين حلبان مع عصين سجى اسمه إيه شو بلان بكوه هاي تاريخ إذا كوفان تمان تك اسمه إيه ماني ميدي ناوع بموتي ميدي ناوع بموتي ميدك ناوع عنك وانت حمزوها كين يا ديارتك وكوك أنت يا البوشة كيرس وعبا أنت يقول يا بدن أنكبرت دور شيء دنا أنكبرت وأقول واحد أحمدوه والواقي وما في سنجين بقدرة الله حسدي تري وروح اسمعي ملح وهايستاي وحان نفهم اني قد واحد علي دني واحد اركب برلانك وصاحبنيا برلانك وتريا برلانك وتريا برلانك ميزانيته كل حسابته ملها برلانك كل حسابته ملها مشاريع لا برلانك كل حسابته ملها اذا ما برلانك غاجه بوتران كل حسابته ملها وتريا وليهي حسن الشيخ محمود بقى ورقتي سي دغ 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 وصاحبنيا war ma sharci dhalay bitlan hooyada federaalka ku ay shalay tisan anagu jirnaa dawlad baan ila asla xisaabtan anagu baahanahay ninka xasan maan dheed boo istaa shalay idinka keenay oo ninka daarada meesha fadhiyay ka kici anaga aqligayaga maan kasta ha caayinine shalay adiga hata garba lahan leeyda hada dhileed iyo xaaladu maraysa farmaajay xasan farmaajay aan adeerkay waa ugu rid hada dhileed hal iyo maanta tan lahan lahayd laakiin حسن كي عود كسيسي بابا رلاك بطلع كده حمري سامي كاسا سام لوجو دل يا نح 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 والله ورب وش يا نح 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 ولا لي وعليا عدنا إن إيش يقول عليا هاي من عدنا هو هلا يا عليا هاي إن حتى وقتي على الجو حسن نقول كي بقته نقول كده بقته نقول كم هو يلعب عليه أنا يلا وحيي قتاي أنا هو مشغول نكاس وكاعد كاري ولا كذا لك العاد كاري بيرو كاعد راعي ولا كذا لك العاد كاري ولا حد يسكت سوري تري نكو كاعد كاي انت برنامج كيس كبحه انا نور نور هذه لكن يوتيوبر باته قف يوتيوبر باته شري العراء وبدو كبري تري مسكين باته ده كان ريبوت انا ما ما واحد احمد وبعد ده بورد احمد وبعد على سوق بنيا والله يا اذا بارس كمبوري كده جايه افمد وبي كده جايان بدك واك جليه هذا احمد وبك اسمع لا يصلح شي بين اربع اقونس يا روك سامانت اربع اقونس دوله فدرال انت وحمس كل شيء كفديا هيرو عرف ما لم تقوله بين اصبرن دون عر هايلو عر هايلو وكا ولو وحل في عمك كسواد حل بيتك انا يا سارين ايوا كسو اادي وحال نصيب كليده وحال نصيب كليده حباركاي واي ودعه ان كان الله كو غري واخ كا حبار احمد دبيرو ان كان با بيتك انت يرو هذا وحنمه يحي با ولي نصيب سي ليده حد يسو نقنيا تا كو غدعه هذا دغاي فردي وأنا لجوز الصعداي تنتا كل ذي اللي يدمها دي كركة السكرتة يا حنون هذا قاب كدراني كوايا ديس كقوله بتبرمي حمزة هذا على جابري حمزة ويل كان يركل ليه أليكسن حمزة الو أليكسن ما هي حمزة على جابري حسن إنه سكوب عنن حمر بكار أحكي بينك كنت ويل بقول تم حاول هذه مع كنت قاعد ويل ب نما كهرامي ويل عندك تقولين أنت سكين دور سارة بيمد كذا كل عن تين لهاي يعني يا كقائلة والله ويل بحمزة ما أنت حسن باخذنا حمزة ما أنتوا عيرني كان عن حربي حسن بير يدا أنا هو ديمقراطية بوصلة بوق بوق يمره هذا حمزة وينك العلي لا يهاي أنت أسون كاسو جوني يا حمزة حمزة منو وشك يستلم معها حمزة منو شقي صدع عدو يهاي مس إن دارت كرسي يسوق اللومانية والله يوكل سوى عيار إسفان حمود هذا الله ولا يا إسفان حمود الله ولا موته بكل شيء متكلك سوى عيار بقول لي يا موجد ها
ها من برا الله ولا عيسى محمودة وكرسي عم زوي وإبراهيم كشي جايين وي وعن مغلي جري حميدة واسمه وارتا وضغط أنا ما هيسو مد كلا خصوة عيون كلها مو حدا من عمر حمودة الله ولا كرسي لبدا عن بلاد واحد مغلي ساعة أبديت عصب بعد مغلي ساعة لبدا عن بلاد وخيالي أسوشا كنوي قف كستا وما تحمد الوطا غيره هلك هو هم بريالي يا وحلا يا قولي سامي لكن أحمد هو بدبدي سنور البشتة لبلا بلاد عليه لحمسة لوبد لوبد ليا لبلا بلاد أنا يقفته أنا لبلا بلاد بان إدين قفته يا لبلا بلاد يقفته كاس الجوار بكسر بحي أحمد هو كاس كاس بس سيد الشيغو شيغو شيغو سيد الشيغو روح ده حضانة إذا تسب أحمد هو سوكس ماي كليه ما يست كمان دمعت كسم ماي سو ما نحجوه حضانة أحمد هو بكسم ماي بدأ يبرق بلا جسوا جرين أو كسم ماي لا جسوا الحقبة إيه ده ليه بعده اي دليبانا اي دليبانا حمزه اسغا لبري الا عبد النو حمزه وان نقول كيس كدبي وي والله اسغا توته انتو خرتو حمزه توته اسغا انتو خرتو بو فرنتو دو دغال كغاي واو انت اينيو مور بيا ويس تبعت انا دارودني انو ور كحسن كرتا دارودني انت دوبتيد دارودني انت دوبتيد دوبتيد شركا حاجه او فرحن فطره فطره قشط دارودني مور ايوا ايوا ما انا بالمعا انا دارودني انو غت بل عوا عوا أكو قرديني واح عوا على دار طبعاً السد حياة طبعاً سنة بعد جوبين تجلى هذا سد حياة طبعاً سنة نين جوبين تجلى محمد دار النبي وترك راح عوا سيبا نين باهنا سد حياة طبعاً سنة نين جوبين تجلى كسمع إيش أنا طبعاً كيلومتر بوجته ما أربع بغزة إذا ما برشح إذا ما دراويش تجبل عن إذا ما ضل الله إذا أكون بولا بس محاو ضل ريا ورفع ولا بيك عيم وتبغلا بغلا بغلا ف كي واحد هم كواوين يفلوني ماذا هم كواوين لبوي على الشباب لبوي على الشباب وسخرة يا إذا كتجبل عن دم والله اللي بدأ ويل على الشباب كبعض دين ورب الكعبة واحد كتو تواوين ما ويل ويل وكياتي على سالي مركزان ريا ورفع ولا مركزان سلسلة لا ما بلا متباش ما تري هو وعرف كأي أردن قل كأحمد الله تسكون صنايع ما هو كنا قنن عذر عذر هو كنا قنن اسمع فلك العلي عبارة نستو اللي هو كنا قنن صنايع